معلومكي سيزيان حضرت عمر بن الخطاب مكة زيارتك كيدلر نافع بن عبد الحارث مكة ولي لنا ولي حضرت عمر نين مكة داروزة استماس تشغل كتولي ديدلر ومكة تشغل مكة أهلا تشلب حضرت عمر نين كتولي تشغلر حضرت عمر إلي كورشكال لرديق يزدر غزب سيز مكة أهلا كم بيت اشلب كيدنس سيز مكة أهل عرب لنا سيد لنا بقول قومي كم نادي شو نتشل بيلدينز دي سنة نافع وشوالي أتيت ذلك لابن أبزة ابن أبزة قد تشل بيلدم حضرة عمر بولارنا هيج إيش تقلر هيج بلوشة رخبارية إيش ده برامر مسؤولية أولارنا تهيل لما قال لك لأن بردنر من هو ابن أبزة قلر كم هو ابن أبزة دي قلر ده خلال والي نسوزة نافع ايتلاكي مولى من الموالين لدر اوزاد قيان قلارمزدان برلار ايه سيز مكة اهلنا عربلار سيد بو موشا قومنا اوزاد قيان قلمزغا تاشلاب كيلدينيز مي ديدلار يانا غزبتا شوندا نافع ايتلاكي لانه يحفظ كتاب الله واعلمنا بالفرائض وقاضينا لدر حضرت من اوكشن مكة اهلية والي قلب قرن بصار قلب تشلب كيان لهم قيت كنون جا چونكي اوكشي الله من كتاب اليوتن بلاد قارن و اوكشي ايراس المدى ميراس فرائز المدى عالمنس و بزن مكة اهلنا قاسس خلق بل قل بغان زاد مكة اهلنا نفقط قارس حافظ بلكم قاسس يك ميراس المدى عالم يك بلكم وشا نافينو قرده وقت ده قل بغان لیکن اسلام دیگه غیرت خلاص محبت ایمان گه خراب ایگسی اونو نافی آزاد قصه ایگسی نتاش لپیت میده حضرت من سیز این روزه فقط یحشم کردم دین اورگاندم یعنی ایلی اورگاسم دیگه قرنگ قولده ایلی اورگاند قرآن نیاد تا برایشون دی الله تعالا اونا رو یکسک درجه داری کوتاهه و حضرت عمر قرنگ مکه گه کلی تواف قل عمره خیلی‌لرده که این برین چی خیلی‌ش لاره اوش عبدالرحمن ابن ابزار کلیه دیگه اسم لاره عبدالرحمن بود. عبدالرحمن ابن ابزار کی بود یا کل خوزن بود قرائت لرنم و ابن کعب ن قرائت لره اوش بگنر. بلکه مکشنا مدینه گه دعوت کنن. سه جایی از مدینه ده کلیم بزگه نماز اوخ بیم دیه مدینه گه حتی خدمتی تکف بگنن. دیمن الله من سوزن حق لگه حضرت معاذنا ایتیان سوز لعنه اثبات دلیل بودن یارفع الله به اقواما و نمغلب اونار نشون ده یکسک درجه درجه کترات کی ایلم ده برکات لن فیجعلهم فی الخیر قادتا یخشلکتا اونار رخبر قلت و فی الهدى ائمتا یقتدا بهم هدایت تبوسا اونار گه اختدا قلنوچ یول باش قلت یول باش قلت هدایت ده وترغب إليهم الملائكة بأجنحتها الله أكبر يل يزد برامبر كنسة بو منقبة بو نعمة برلميد إلا أهل إلمك برلد خلق والملائكة لر ملائكة لر أولاد قناتلار نتوشيد